Donc, voilà. Mais Sultan Sabri, d'ailleurs, Miradi Dzaïr, l'un des tendances, في كوال المدرسة القرآنية يودان بغان وخسر السقران هروان سن القرآن ودي الجوامع عميرة ونيفو ناسيونال التي مرشدة ومعلمة ومرشد ديني يسقراي القرآن ولا يودان وخصنش هروان سن قرآن القرآن تاو نغلي كراش وي لي زون بروفيت دابروندر لي لونغ ايترونجير متى تنيد اسكو صراع ماشي صراع ذي متى غرنا أربعة لي ستركتور أيوة غرنا هيش تأجلان تروح ديريكت تروح غير نغلاف ليدوكاسيون نسلمد وغرنا هيش تأجلان تروح غير لي زيتابليسمون غير لي كوليكتيفيتي لوكال بار اكزومبل لي زونتربريز لي كوليكتيفيتي لوكال غرنا هيش تأجلان تروح غير البريفي وغير نغيش تاقلنا تروحها غير الشؤون الدينيه الغلاف لي زافير ديال الجامع لا تسمى سي لي زيكول كورانيك ديال الجامع ديال الجامع هما متى خدمن انه المينيستير دي ليدوكاسيون ناسيونال غرس ان بروغرام ونتاقلني تشابوطا لي بروغرامايا مكشا خدمن مي انف باللي يا غرسن ماني رجولن وذي تنجمش هذه كونترولا كل شيء وهما باش ننفذ تروح باغ اكزومبل غير لي زيكول كورانيك لا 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 لكولاتنا القران لكولات القران هنتفذ ذي الجوامع ولان اكد برا بصح زيك ذي الوقت نغزيك لا لي زيكول كورانيك ماشي لا قراس الجوامع لا قراس اللوح باسكو الزوايا مي ينين لا سقراين غير القران تحفظ القران إميرة ماشي غير تحفظ القران ذيس اكد اسلمذ لا لونغ عرب الحوايج هي تسمى ذيس لاباس الحوايج كيف يني اتاف باغ اكزومبل نهني مثلا تميناسن لي جاردان دونفون غير ليدوكاسيون غير البريفي غير لي زونتربريز غير ولي زيكول كورانيك تميناسن لي زيكول كورانيك تسمى كليج غير ان بروغرام والبروغراميه نورمالمون تبع ذيس الغلاف الدولت مي تبقى تقيم يلا وروال باهي نسقسي غمسه فاتحه لا سيتويانتي كي سو بوز كوم ان بروبليم جار لي زانستيتيسيون ياكي جار الجامع جار لا كراش بريفي جار ليكول بريفي ليكول يعني بيبليك ذاكي لا سيتويانتي سي با يعني وتنجمش انني باللي غندسو فغن اشنو نبغى بون لي انستيتيوشن كنقار يا ليكول بريفي يا ليكول كورانيك لا كريش ثلاث كرا لي كريش تبع نتاع ليطا لو كان chaque institution تسعى sa propre empreinte البصمه اسقان ستا لومبرانتينس الكاشي تسعى لو تيمبو ينس بون ادنين لي زيكول كورانيك وين يحفظون لو كوران دونك لا لونغ arabe c'est-à-dire la langue nationale et officielle en même temps utilisée داخل l'école publique depuis 62 الميتورا مازال تقارن سيس اتصل لي ماتيير استعرف ديال الحون دونك هذه غير لو كورون او ميم طون لاغاب لو كنا نروح على ليكول انا في لا كونفيسيون اطاس دونك لونفون الي ابت هذه تبع لي زيتود ديال ليكول الجيريان ليكول دو لو بريباري ادنوغال على لا كريش بريفي او ديبي سميت بدات لي كريش وقبل كذا وضتار ذاكينيا لي زيكول سي دي بلوتو لي كريش فرانكوفون ومن بعد شو يظهر او ديبار لا ديزانتيغراسيون لينادابتاسيون دي زونفون يدي تفرنا سي لا كريش وكذا لي زونفون يدي تروحوا ديريكت سي لا فامي كش من ليكول الراو لي ديريكتور الطباء لي كادر سوناتراك لي كادر الدولاير كليه ادي كش من تكذ ميس نشيخ لونسينيون ادي فار ميس لونسينيون plus fort à Fina. Pourquoi? Parce que ses parents, c'est des francisants, ils parlent avec leurs enfants dans le pram que en français. À l'astronomie, c'est نهضرن. بعد مش مالك ادي صباح 5 6 pourquoi pas parfois parmi les derniers. ومن بعد اسمي فقني les crèches qui c'est des crèches francisantes, ils ont partagé le programme. Van le programme les crèches رن اس ابغى نستعرف. En même temps le programme est relié ادي يدوك le programme l'école. يبقى استعرفت يبقى ستروميث plus les activités, les techniques d'éveil, les activités culturelles, le sport, la santé, la télévision, la musique, la danse, etc. La troisième,
la crèche privée en général, ça a beaucoup plus la relation au coup les écoles privées du Nulfantora. Les crèches d'État, le français, il est programmé à l'école. C'est-à-dire, l'heure de français قريت l'après-midi غتغرى سي ل 11 ما 12 يزوال تستعرف شاك جور صح ارجو ثني عرب لونغ ناسيونال وثمازيغ لونغ ناسيونال اي غير وتنتسافر هذه البروغرام اللي كراش وتنتسافر هذا خاطرش ما الا تنو فيها راه بعد هذيك الشمه ابريسيزون هذيك الشمه غرباز تبان باللي سي لونغ ماشي ناسيونال وماشي فيفونت سي لونغ étrangère. Pardon, au départ, bon, les années précédentes, ça fait pas, bon, mais le oral la langue tamazight, langue nationale et officielle, depuis décembre 2015. Il est là officiel et à final. Les crèches imerniens, il a, bon, le programme, administrativement, l'arabe et le français dans le programme, les enfants donnent, par exemple, Tiziouzo. Les enfants, la musique, dans les crèches, ils font des activités culturelles. Les autres régions, mais beaucoup plus ils travaillent en français et en arabe. Voilà, des activités culturelles ou culturelles. Une socialisation au pluriel. Parce que c'est le mode d'enseignement d'éducation ماشي d'enseignement parce que ونخدمش l'enseignement au sens propre du mot ou un partout parce que l'éducation ذي سمتها il a l'enseignement il a l'endoctrinement التعليم والتلقين إمير هذي قاسوا مدام هناك يد خدم استعربت يد خدم فرانسيس يد خدم هما يد خدم هما ذي متى خدم وتيقلش لونسينيومون تيقل لوندوكترينمون اتفذ الجماعه قال لنا نخدم من غير استعربت هذه ولا الي اوندوكتريني غير تعربت وقال لي خدم ست فرانسيس الي اوندوكتريني غير فرانسيس وقال لي خدم ست مازيغ اوندوكتريني ست مازيغ ولاش ان بروغرام قال لنا هذه ستاندار الراشي باش نتادي فورمال باش سيمود باسكو لونسينيومون سي كوا لونسينيومون نتاث هذا تمود ذا الحاجث لازم التراجل صغر ويني لا رياكسيون ولا هذه ليديس لا ديسكسيون بار كونتر لوندوكتورينمون اكيني هم وثاني ثاني التاوي انه الراش هذا اللي ذك خام باسكو اكروس قلنا نغرس هذا اللي ذك خام غرس اون لونغ سوا هذا نساول في النورمال في الجنرال سواء غرس الدارجه النغ على الجيريان سواء غرس تمازيغ هذا يفغر غير البرا غير وبريد غرس اون لونغ قال لنا تشبه ثان وخام بصح ماشي فورسيمون وخام هذا يروح غير ليكول الحاج تخضع خلاص ذي لا بيرسوناليتي الناس وذيني من يتذف التكشم لوندوكترينمون سمحي كان مسيو زردومي في تمازيغ ميد قرض اي غير داخل لي كريش وسانتيغرينا باش غادي يوالف اما كني توالف تعرف دايوغ لو كان نورمالمون دون الى قرض عطلن دايوغ بيسك خدمت لونغ ناسيونالي اوفيسيال الى قاسكش من لو بروغرام نيا نتمازيغ ام يخدمن باسكو لي زونفون دي لي بريمير قارن تمازيغت سي لو دوزيام نشوف بدن خدمت دونك اكني ايزون ريغلي لو بروبليم نتعرف le français en tant que la première langue étrangère, en même temps les élites, les parents dans le pram, ça a la transformation professionnelle. Surtout les élites qui sont spécialisées dans les matières scientifiques et dans les sciences exactes, c'est des francisants. Ils parlent avec leurs enfants. Donc, pour régler les déviations linguistiques, les déchirures linguistiques pour les enfants. nous connaissons
هذه شمال ليكول بوبليك الا قد يسين تعرف ويلا يروح لي لونغ étrangères pour accéder à la science. Donc il faut régler le programme bien اكد لنا داخل لي كريش الا en même temps le préscolaire نهضرت فيه الا داخل ليكول بوبليك en même temps les préscolaires داخل لي كريش ils sont autorisés داخل la direction l'action sociale le préscolaire par exemple يوث وثوعارات في كميس نغيث بعد ليكول بريمير فندا يتخدم elle est prête à payer. Le préscolaire est dans la crèche. L'essentiel, il est vers l'école, qu'elle est à l'aise, elle est protégée, il n'y a pas de problème. Mais il a le préscolaire, la crèche. Ça, exactement, le préscolaire, les crèches, en tous les cas,